اسان کي تو ڪمزور سمجهيو اٿئي. چاڪر خان جو ڀاء آهين، چاڪر خان جو. چاڪر خان سڄي ڳوٺ جو چڱو آ. هي هن مهل انڌ جي گهوڙي تي سوار آهي، انڌ جي گهوڙي تي. هي ته چاهي ٿو لاش ڪرن، پوء هيڏانهن يا هوڏانهن. بس! لکمير باهه جو ٻڀڙ اٿو، ٻڀڙ! هٿ وجهندؤ نه، سڙي خاڪ ٿي ويندؤ، خاڪ! خانوء کي ڀوليء وانگر نه نچايان ها ته منهنجو نالو رانجهن نه هيو. پٽ، مان ڇا ڪيان؟ ٻئي ضدي آهن، ننڍي وڏي جي ته مڃين ئي ڪونه ٿا. اڄ جو اڄ ڪلثوم سان لائون ٿو لهان. دنيا جي ڪا به طاقت مون کي نه ٿي روڪي سگهي. مون کي مرڻ قبول آهي، پر توسان راضپو نه. پئسو کپئي، هٿيار کپئي، اسان ويٺا آهيون. ميڙ منٿ انهيء ڪبي آ، جيڪي دل ۾ انسانيت رکن، جنهن کي پنهنجي ۽ پرائي جي سڃاڻپ هجي. اهڙو ڏاهه ته دشمن به نه ڪندا، هي ته پنهنجا هيا. ته پوء ڏسو، ڪيئن ٿي سڀني جي تباهي ٿئي. ته پوء سڀ مرندا. ته اسان موت جا پروانا آهيون، مارينداسين يا مرنداسين. جيڪڏهن توهان باهه جا شعلا آهيو ته اسان ته باهه جا ڀڀڙ آهيون. دلاور جي دهشت اڳيان سڀني جون وايون بتال ٿي وينديون. هاڻي دير ڪرڻ اسان جي بزدلي آهي ۽ اسان بزدل ناهيون. سٺو انيمي اٿئي تون به هٿيار کڻ دلدار، وڙهه پنهنجي حق لاء، وڙهڻ کان سواء ڪڏهن به حق نٿو ملي. تنهنجي رت جي ڦڙي ڦڙي جو حساب وٺنداسين. تيستاڻي سڪون سان ڪونه ويهنداسين، جيستاڻي پلانڪ نه ڪبو. ڪٿي مان زهر بڻجي لکمير وارن کي ڳاري نه ڇڏيان. ماسڙ جڏهن ماڻهو باغي ٿيندو آهي نه پوء سڀ رشتا وساري ويهندو آهي پوء ڀلي اهي رشتا پنهنجا سڳا ڇو نه هجن. ڇو ته اڄڪلهه جي انسانن لالچ جي پڳ ٻڌڻ شروع ڪئي آهي ۽ لالچ اها بلا آهي جيڪا پنهنجا پراوا کائي ويندي آهي.